To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. مست مخمور تے کلام وچ مخمور ہن۔ مولا اس شاعر دی حیاتی دراز فرمائے۔ میں ہک نظم توں شروع کریندا پیاں۔ پھاسی آلے قیدی کولوں پچھا ڳیا۔ پھاسی آلے قیدی کولوں پچھا ڳیا، تیݙی آخری خواہش کیا ہے؟ واہ واہ۔ قیدی ٻولیا، ابھریا سجھ۔ پھاسی آلے قیدی کولوں پچھا ڳیا، تیݙی آخری خواہش کیا ہے؟ قیدی ٻولیا، ابھریا سجھ۔ تے پھاسی آلے قیدی کولوں آخری خواہش پچھݨ کینجھی سکھڑی ریت اے۔ لوکی پھاسی چاڑھ چھڑیندے، ابھریا سجھ نئیں ݙیکھݨ ݙیندے۔ پچھلے مشاعرے تے ہی مقام تے میں ہک نظم کیتی ہئی، سݨاوݨ۔ اڄ ولا اڳتے ٹرینداں۔ بسم اللہ۔ چند شعریں نال، مصرعیں نال۔ پچھلے سال، کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ ہر کوئی اپݨے اندر ظاہر، اپݨے سامݨے ڳجھا۔ ہر کوئی اپݨے اندر ظاہر، اپݨے سامݨے ڳجھا۔ بسم اللہ بخاری صاحب۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ ہر کوئی اپݨے اندر ظاہر، اپݨے سامݨے ڳجھا۔ ہر کوئی ساݙے بارے یارو سوچاں دے وچ رجھا۔ اساں ہمیش ٻجھارت رہ ڳیوں، ساکوں کہیں نہ ٻجھا۔ واہ واہ واہ، کیا بات ہے سئیں۔ واہ سئیں، واہ واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ چلو اڳوں ہک سرکار، میں بند شروع کریندا پیاں۔ ٻہوں طویل نظم ہے، ایندے ݙو بند سݨ گھنو۔ اوں توں بعد ہک غزل۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اکھ۔ واہ واہ۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اکھ۔ عشق اچ فرق دے ورق نئیں ہوندے، دکھدا رہ یا بکھ۔ عشق اچ فرق دے ورق نئیں ہوندے، دکھدا رہ یا بکھ۔ گھٹ تے ودھ اچ ہک خوشبو ہے۔ گھٹ تے ودھ اچ ہک خوشبو ہے، پیار دی رس تاں چکھ۔ ہووݨ وچ، ہووݨ وچ رب وسدے سئیاں، لکھ ہووے یا ککھ۔ ونڈ کچاوے ہن تے وچ کچاوے اکھ۔ اکھ۔ ہووݨ وچ رب وسدے سئیاں، ککھ ہووے یا لکھ۔ بخاری صاحب، ہک مصرع آندا پئے، کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے رجھ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے رجھ۔ رجھ۔ کجھ کوں ٻہوں چا کیتو مولا، ٻہوں کوں کیتو کجھ۔ واہ، واہ، واہ۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے رجھ۔ رجھ۔ کجھ کوں ٻہوں چا کیتو مولا، ٻہوں کوں کیتو کجھ۔ لڑ لڳیاں کوں آخر تھی ڳئی تیݙے فیض دی سجھ۔ لڑ لڳیاں کوں آخر تھی ڳئی تیݙے فیض دی سجھ۔ ہووݨ تاں ہئی صرف ٻجھارت، اساں گھدا ہے ٻجھ۔ ہووݨ تاں ہئی صرف ٻجھارت، اساں۔ ہک ٻیا بند پڑھ کے میں غزل پڑھدا پیا سی۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے غم۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے غم۔ ہݨ تاں اندر توں ہی توں ہیں، میں کہیں ویلے ہم۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے غم۔ ہݨ تاں اندر توں ہی توں ہیں، میں کہیں ویلے ہم۔ جے توں ہیں کوئی شام غریباں، آ اکھیاں تے دھم۔ جے تیݙا ہے انت ادھورا، ول ہک واری ڄم۔ گزر ویندی ہے، غزل دے چند شعر سئیں۔ گزر ویندی ہے دکھدیں ٻلدیں ساہواں چار ݙیہاڑے۔ گزر ویندی ہے دکھدیں ٻلدیں ساہواں چار ݙیہاڑے۔ ڈھل نہیں لڳدی جوبن ڈھلدیں ساہواں چار ݙیہاڑے۔ گزر ویندی ہے دکھدیں ٻلدیں ساہواں چار ݙیہاڑے۔ ڈھل نہیں لڳدی جوبن ڈھلدیں ساہواں چار ݙیہاڑے۔ ہک ݙینہہ میڑھ ڳلیندیں لڳدے، ہک ݙینہہ جوڑ بݨیندیں۔ ݙو ݙینہہ لڳدن پینگھ سنبھلدیں ساہواں چار ݙیہاڑے۔ ہک ݙینہہ میڑھ ڳلیندیں لڳدے۔ ہک ݙینہہ میڑھ ڳلیندیں لڳدے، ہک ݙینہہ جوڑ بݨیندیں۔ ݙو ݙینہہ لڳدن پینگھ سنبھلدیں ساہواں چار ݙیہاڑے۔ سرکار ہک شعر تہاݙی نذر، جے صدیاں دے وچ گھلدیں گھلدیں آن اڄوک تھیوسے۔ صدیاں دے وچ گھلدیں گھلدیں، فرید صاحب، صدیاں دے وچ گھلدیں گھلدیں آن اڄوک تھیوسے۔ جنم لڳے ہن ساکوں پلدیں ساہواں چار۔ جنم لڳے ہن ساکوں پلدے ساوݨ چار ݙیہاڑے، ٻور توں گھن کے نسرݨ تائیں رس کوں ٹرݨا پوندے۔ ٻور توں گھن کے نسرݨ تائیں رس کوں ٹرݨا پوندے۔ وقت تاں لڳدے کھجیاں پھلدے ساوݨ چار ݙیہاڑے۔ وقت تاں لڳدے کھجیاں پھلدے ساوݨ چار ݙیہاڑے۔ تے دوستو، شعر ہے، وستی کولوں نکھڑیا گھر ہاں، فاصلے کون مٹاوے؟ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ وستی کولوں نکھڑیا گھر ہاں، فاصلے کون مٹاوے؟ مدتاں تھی ڳن جھنڈ اچ رلدے ساوݨ چار ݙیہاڑے۔ تے میں اپݨے ساوݨ دی ٻی چس ہے، اپݨے ساوݨ دی ٻی چس ہے، نہ ونڄ پار پرایا۔ واہ، واہ، واہ۔ اپݨے ساوݨ دی ٻی چس ہے، نہ ونڄ پار پرایا۔ مد لڳدی ہے ویندیں ولدیں ساوݨ چار ݙیہاڑے۔ مد لڳدی ہے ویندیں ولدیں ساوݨ چار ݙیہاڑے۔ عین ݙوپہریں ساوݨ دا ہک ٹھڈڑا جھولا گوہر۔ واہ، واہ۔ عین ݙوپہریں ساوݨ دا ہک ٹھڈڑا جھولا گوہر، آہدے شہر توں ٻاہر نکلدیں ساوݨ چار ݙیہاڑے۔